14 مارچ دے ݙینہہ دریاویں دا عالمی ݙینہہ۔ سندھو دریا دی کندھی تے کٹھے آدیواسی لوک اپݨے دریا کوں بچاوݨ سانگے کٹھے تھئن۔ انہاں دا منݨ اے جو دریا ہک زندہ چیز اے۔ سرمایہ دار، اہل اقتدار یا ایکوں منافع دی اکھ نال ݙیکھݨ آلا بندہ دریا دی حقیقت تے ایندے جذبے کوں سمجھ نہیں سڳدا۔ دریا او دریا، پاݨی تیݙے ݙونگھے، توں ساݙا پیو ماں، اساں تیݙے پونگے۔ اے مقامی بندے کوں ہر چیز کنے بے دخل کرݨ دے منصوبے ہن۔ اڄ دریائے سندھ ساݙے اکھیں دے سامݨے ہے، جیڑھا ہونکاں کڈھی پئے۔ پوری دنیا پٹیندی کھڑی ہے کہ موسم دا اتنا وݙا وٹاندرا ہے۔ میرے خیال ہے جتھاں جتنی عمر دے بندے ٻیٹھے ہو، میں پہلا مانہہ ݙٹھے جیندے وچ مینہ دی کݨی نہیں ڈٹھی۔ ورنہ مانہہ دی مثال ہے، مانہہ چھلا، کاٹھ چوڑے نہ کلا۔ ساری زندگی ساݙی دریاواں نال گزریا۔ اڄ مقرر اساں دریا بند کریو۔ نہ، اساں دریا بند کرݨ کونی ݙیسے۔ اساں دی زندگی پنجے دریا ساں سندھ ساں ہے۔ لیکن اساں سندھ کے پاݨی نہ ملے ویو تاں تڑپدی ہو مردو تاں زندگی اساں دی برباد ہے۔ لیکن اساں دریا بند کرݨ کونی ݙیسے۔ منصوبہ نواں کون کرݨ ݙیسے۔ چھو کہ زندگی اساں دے دریا زندگی ٹھائے ناں وچ سندھ دریا، اساں سندھی دے نالے تے آ۔ جتھاں اتنا زیادہ موسم وٹیج چکے تاں دریاویں دے پاݨی ختم تھی ڳئے، اور اوں ویلے جیلے خشک سالی دا خطرہ ہے، تساں دریاویں وچوں مزید نہراں کڈھݨ چاہندے ہو، اے بے وقوفی دے منصوبے ہن، اے کوئی عقل دا منصوبہ نہیں۔ دریائے سندھ ول بچے ہی ملک دے اندروں کلہا، اوں طرح دے تمام مافیاز دیاں اکھیں صرف ایندے اتے ہن۔ اے دریا نہیں، خالی کوں تساں پاݨی ݙیندے ہو، تہاݙے کیتے خالی پاݨی ہوسی۔ ساݙے بزرگ صوفیاء پتہ ہے کیا آہدن؟ جتھ آب اے، اتھ آپ اے، پاݨی رب دا روپ اے۔ سندھو بچاؤ ترلا دا مطلب ہے کہ سندھو بچسی، سندھو کوں بچاوݨ دا اساں آہر کریسوں، اساں ترلا کریسوں۔ سندھو بچسی، اوندے نال سب جیندا جی بچسن، اوندے نال ماہی گیر بچسن، اوندے نال کسان، چٹ ہن۔ ساݙے کیتے جیندی جاڳدی شے ہے، ساہ گھندی جیویں میں گھندا کھڑا۔ تاں ساکوں آدر وی، ایکوں عزت وی جیندے جی دے مطابق ݙیوݨی پوسی۔ اساں لوک ہزاراں سال کولو نہ صرف ایں تہذیب دے محافظ ہیں، بلکہ اساں اڄ وی سندھ وادی دے ایں عظیم انڈس کوں آدر، محبت تے پیار ݙیندے ہیں۔ اے تہذیب تے سرمائے دی لڑائی ہے۔ اے لڑائی اساں مقامی جیت کے راہسوں۔ اساں ایں دریا دے پونگے ہیں، اساں ایں دریا دی رکشا واسطے بھڑدے آندے ہیں۔ کلائمیٹ چینج جیکوں آہدن، جیکوں اساں موسمی وٹاندرا آہدے ہیں۔ میں جیلے انہیں معصوم بچے کوں ݙیہداں، کہ اساں انہیں کوں کیا منتقل کرݨ ویندے پئے ہیں۔ زہر، بارود، صحرا، انہیں دے حصے دا پاݨی، انہیں دا جرم کیا ہے؟ جیڑھے ایں ساری بربادی دے وچ شامل کائنی۔ بھلا میں کل کوں انہیں جیویں زندگی گزارݨی ہے یا انہیں جی سڳݨے یا نہیں جی سڳݨا، او انتہائی مشکل ترین سوال ہے کہ تساں ہر چیز کوں صرف منافع دی اکھ نال ݙیکھݨے۔ اے خالی دریا نہیں، اے ہک جہان ہے، اے ہک دنیا ہے۔ ایندے اندر ہک جہان وسدے، ایندے ارد گرد ہک جہان وسدے، ایندے وچ ہک جہان وسدے۔ اے تساں بھل ونڄو کہ میں ٻلھݨ مار کے بندہ خوش رہ سڳدے، ممکن کائنی۔ بندہ تتر مار کے خوش رہ سڳدے، ممکن کائنی۔ پکھی، پرند، چرند، جانور، لکھیں دی تعداد وچ اتھاں مہمان آندے، سارے مسافر پرندے۔ پر ہر شے کوں بے آبرو کرو، ہر شے کوں بے عزت کرو، اے کوئی طریقہ ہے؟ اے دنیا دی کیڑھی اخلاقیات ہے کہ تساں ککھ نہ رہݨ ݙیو اپݨے منافع دی خاطر؟ اور آوݨ والے اے ٻچے جو پیدا کیتے سے، انہیں دا ہی تاں سوچ لے۔ اے انہیں دے کل دا پاݨی ہے جیڑھا میں اڄ ختم کرݨ چاہواں۔ اور اساں قطعاً برداشت نہ کریسوں کہ ساݙے دریا تہاݙی کارپوریٹ فارمنگ کیتے نہیں، جیندے اتے انسان بڑا ماݨ کریندے، اتریندے، جیکوں آہدے کہ میݙے لٹریچر دے اتے، میݙے نوبل نیریٹیوز، اتنا وݙا ناول لکھیا ڳیا ہے، اتنی وݙی کہاݨی لکھی ڳئی ہے، اتنی وݙی شاعری لکھی ڳئی ہے۔ اے اگر قدرت دے جنگل، پکھی، جانور، سیہڑ، تتر، گدڑ، نہار، ٻلھݨ، مچھی، اگر اے تہاݙی زندگی اچ کائنی، تساں ہک لفظ لکھ ݙکھاؤ، میں تہاکوں منیساں۔ اے انہیں دی دین ہے جیندے اتے تساں اتریندے ہو۔ اگر اے زندگی تہاݙی اچ کائنی، تو تہاݙی زندگی اچ کوئی رنگ کائنی، تہاݙی زندگی بلیک اینڈ وائٹ ہے، اور تساں پاگل تھی کے، چھتے تھی کے ہک ٻئے کوں مریسو۔ تے میں دعوے نال آہدا کھڑاں، انہیں چیزیں کوں بچاؤ، اور اے بچݨا، دریا بچسی تاں بچسی۔ او سمجھدن جو اساں انہاں دے کہیں کم دے نئیں۔ اساں انہاں واسطے نہ کوئی نویں چیز بݨا سڳدے ہیں، نہ کوئی سرمایہ پیدا کر سڳدے ہیں۔ اے انہاں دی سوچ ہے۔ اساں آدی واسی لوکاں واسطے وکاس ایں دریا نال جڑیل ہے۔ وݨ، پکھی، پرندے تہاݙے ہتھوں مزید قتل نہ تھیوݨ ݙیسوں۔ اساں ایندے اچ پھل سٹ کے تہاݙے بارود تے لالچ دی تہذیب کوں بے نقاب کریسوں۔ اساں نچ کے، ڳا کے تہاݙے اسلحے تے دھوئیں دے تماشیں دا مقابلہ کریسوں۔ اساں تہاݙے کولوں مختلف ہیں۔ تہاݙی تربیت تے ساݙی تربیت اچ فرق ہے۔ اساں تل وطنی، تساں اوپرے، تساں زیادہ عرصہ ساݙا مقابلہ کر ہی نہیں سڳدے۔ دریا، دریا او دریا، چن تھیا پورا، لوڑھی پلوڑھی، جیوݨ ادھورا۔ دریا او دریا، چن تھیا پورا، لوڑھی پلوڑھی، جیوݨ ادھورا وے، لوڑھی پلوڑھی۔ ادھورا، دریا او دریا۔